مسلم لیگ اور پیپلز پارٹی دوئیں اے کارانی توکا انشاءاللہ اے کاراں کناں، عوام ءِ حق دیمروی ءَ اے کاراں کنگا ءُ کننت۔ ادا بلیدہ ءِ توکا مرچی آیا نیشنل پارٹی ءِ صفایا کتا، نیشنل پارٹی ءَ ختم کتا، نیشنل پارٹی ءِ وجود ادا نیست۔ ڈاکٹر مالک لوٹائینگ بیتا، ایشاں وزیر اعلیٰ کنگا آیاں۔ اے خصوصی جہاز ءَ لوٹا، ہر کس کا لوٹائینگے، اے وت ٹیلیفون کنگے، کجا منا جہاز ءَ را دیئے، من کوئٹہ ءَ بیا، من بائی روڈ اتک نہ کناں۔ چی منافقت ءَ ادا بچارے شما یار۔ حقیقت وت ظاہر بیگے یار۔ پالیسی ہما انت سیدھا بہ بی، عوامی ترقیاتی کار، علاقے توک ترقیاتی کار، مرچی عوام ءَ پیش دارگا آیاں، ہما عوام ادا آئیگے، مرچی زانگے کہ واجہ کجام پارٹی کار کنگے ملکا، کجام پارٹی کار نہ کنگے۔ اور من نزاناں کہ ڈاکٹر مالک گوشتی ما وہ حزب اختلاف ءَ آیاں۔ ما نزاناں کجام ٹیبا ڈاکٹر مالک حزب اختلاف ءَ تا، اودا کہ گورنمنٹ ءَ گونیں گو، ادا کہ گوشتی ما حزب اختلاف آیا، منی سمجھ ڈن ہے کیسے ہستا۔ اور میر غفور بزنجو صاحب اور میر غوثمان ضلعی ناظم چیئرمین ڈسٹرکٹ کونسل تربت اور واجہاں دوستاں، ما ادا بزرگاں، نوجواناں، منی واجہاں، دوستاں شمارا مرچی دے واجہ شمبے زئی صاحب، دوستاں شمارا وش اتک کناں۔ اور مرچی یہ روڈ ءِ ابتدا ءَ اور ما میر ظہور بلیدی صاحب ءَ روڈ ءِ اور بلیدہ ءِ، مرچی بلیدہ ءَ میں گندگا آں کہ اسکول، اسپتال اور یہ ترقیاتی کار بیگا آں اور میر ظہور بلیدی ءَ ما مبارکباد پیش کناں۔ اے مرچی کار ءَ میں گندگا آں بلیدہ ءَ، ما کہ بلیدہ آ وقت ءَ جنگلی بیتا۔ انی بلیدہ یک شہرے بنتا۔ ما ایشی ءَ مبارکباد دیاں۔ منی تعلق پاکستان مسلم لیگ ءَ ایں اور ما وہ پیپلز پارٹی ءَ اتحادی ایں، یکی دومی ءَ۔ اور واقعاً ظہور مبارکباد ءِ حقدار ایں میر ظہور صاحب۔ اور اے علاقے توکا یہ ترقیاتی کار کتگنتی اور دیمروی کتگنتی اور واقعاً مرچی بلیدہ ءِ مردماں ہمے ڈولا ظہور صاحب مرچی پہ پنڈالا گندگا ءِ مردماں اور ظہور زرتا اور ظہور ءِ عزت و احترام ءَ تو ظہور ءِ جاگہ مرچی ظہور ءِ واقعاً ظہور ءَ ادا کار تک مخلوق ظہور ءَ گومیں نوں۔ اور ظہور صاحب ءَ من دگہ مبارکباد دیاں کہ ادا بلیدہ ءِ توکا مرچی آیا نیشنل پارٹی ءِ صفایا کتا، نیشنل پارٹی ءَ ختم کتا، نیشنل پارٹی ءِ وجود ادا نیست۔ ما ظہور صاحب ترا دوئیں دستا سلوٹ کناں کہ مرچی نیشنل پارٹی تو ادا جڑا چہ ختم کتا۔ اور انشاءاللہ تعالی نیشنل پارٹی ہر جاگہ، ہر علاقہ ءَ ہمے ڈولا ہم پارگ بیتے۔ نیشنل پارٹی دوگنا پالیسی کا، دوگنا پالیسی ہر جاگہ نہ چلی۔ اور پالیسی ہما انت سیدھا بہ بی، عوامی ترقیاتی کار، علاقے توک ترقیاتی کار، مرچی عوام ءَ پیش دارگا آیاں، ہما عوام ادا آئیگے، مرچی زانگے کہ واجہ کجام پارٹی کار کنگے ملکا، کجام پارٹی کار نہ کنگے، آ ظاہر عوام دیما۔ نیشنل پارٹی منافقت سیاست کا، آئی منافقت سیاست ختم ہے نیشنل پارٹی ءِ۔ اور انشاءاللہ آ زمین بوجھ بیتا ادا۔ اور انشاءاللہ تعالی مزید نیشنل پارٹی ختم بی ملکا۔ ڈسٹرکٹ تربت بی شر، مند بی شر، بلیدہ بی شر، پنجگور بی شر، ہر جاگہ انشاءاللہ یہ صفایا بی۔ اور انشاءاللہ تعالی آ وتی انجام ءَ رسیتے۔ او مرچی بلیدہ ظاہر ہے، ہزاروں مردم مرچی شمولیت اعلان کنگا، نیشنل پارٹی اعلان دیگا، ادا آئیگا، ظہور صاحب پالیسیاں گندگا، ظہور صاحب کارکردگاں گندگا، آئی ترقیاتی کاراں گندگا، مخلوق مطمئن بیگے۔ مخلوق کار لوٹی، مخلوق روزگار لوٹی، مخلوق نوکری لوٹی، مخلوق اسپتال لوٹی، مخلوق روڈ لوٹی، اسکول لوٹی۔ یہ درائیں چیز مخلوق عوام سہولت واسطہ آیا، ٹھیک ہے نا؟ اگر یہ کاراں کراں عوام آٹومیٹکی کہتے، اور انشاءاللہ یہ کاراں یہ دوئیں پارٹی کرنتے، اور مسلم لیگ اور پیپلز پارٹی دوئیں یہ کاراں توکا انشاءاللہ یہ کاراں کراں، عوام حق دیمروی یہ کاراں کنگا اور کرنتے۔ اور من نزاناں کہ ڈاکٹر مالک گوشتی ما وہ حزب اختلاف ءَ آیاں۔ ما نزاناں کجام ٹیبا ڈاکٹر مالک حزب اختلاف ءَ تا، اودا کہ گورنمنٹ ءَ گونیں گو، ادا کہ گوشتی ما حزب اختلاف آیا۔ منی سمجھ ڈن ہے کیسے ہستا۔ ٹیلیفون کا وزیر اعلیٰ صاحبہ، سی ایم صاحبہ، واجہ ما تربت ءَ من واسطہ جہاز ءَ را دے کہ منا کوئٹہ ءَ ببر۔ تو ہر روئی جہاز ءَ سوارے روے، کائے اپنا ہما جہاز ءَ کائے۔ گڑا تو حزب اختلاف ءَ نندے، گڑا مئے جہازاں سوار مہ بی گورنمنٹ ءِ گا۔ گڑا حزب اختلاف ءَ بہ بی ہو جا۔ اور چدا کہ روت ہیلی کاپٹر ءَ سوار بی جہاز ءَ، اسی مردم لکھک واجہ وزیر اعلیٰ لوٹائے، ہمکہ ڈاکٹر مالک لوٹائینگ بیتا، ایشاں وزیر اعلیٰ کنگا آیاں۔ یا خصوصی جہاز ءَ لوٹا، ہر کس کا لوٹائیں گے، یہ وہ ٹیلیفون کریں گے، کجا منا جہاز ءَ را دیے، من کوئٹہ ءَ بیا، من بائی روڈ اتک نہ کراں۔ اسی منافقت ءَ ادا بچارے شما یار۔ حقیقت وت ظاہر بہ گئے یار۔ تو کم از کم یہ چیزا بسمجھے، مخلوق درائیں چا بیوقوف نہیں، نی مخلوق زانتکار ہیں، وجہ مخلوق زانگیں، یہ دروگ سیاست نی ختم ہے۔ اور ایشاں وتا داشتہ پہ ہمے دروگ بنیادا ٹیلیفون کا ہیلی کاپٹر شوت، وجہ آپ ڈاکٹر مالک بو، ڈاکٹر مالک لوٹائیں تے باندا میٹنگ وزیر اعلیٰ بہ گئے۔ وتی چیا، وتی ہمے ورکرانی بچارینگ واسطہ کہ ورکر پارٹیا برگا یلا مدیا، پارٹیا استعفی مدیا اور پارٹیا ورکراں دلاسا دئیگا کہ وقت را مطمئن کرگا کہ بھائی مارا لوٹنا، ترا کس لوٹ، نہ ترا وزیر اعظم لوٹتا، نہ وزیر اعلیٰ لوٹتا۔ تو وتی ڈولا برو، وتی ڈولا بیا، منت کرے، کوئی جہاز را دے، ما بائی روڈ تک نہ حالت خراب ہاں۔ ایشا درو گندگے شما۔ مرچی سوشل میڈیا دور ہے وجہ۔ ٹھیک ہے نا؟ من باز وقت نگراں، من پدا دوبارہ شما واجہ ظہور صاحب ءَ مبارکباد پیش کراں اور شما را ادا نندوکیں واجہاں دوستاں مبارکباد پیش کراں۔ مہربانی واجہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔